گھٹ ݙیندے پئے۔ گھٹ آواز ݙیندے پئے۔ جی سوہݨے مٹھے من بھاوݨے سڄݨو، بریک they بعد تہاݙی خدمت دے وچ تہاݙا اپݨا نوکر، تہاݙا اپݨا خادم ملک آصف لانگ تہاݙی خدمت دے وچ حاضر۔ سوہݨے سڄݨو، جیویں جو بھراویں کوں ݙسیندے پئے ہیں کہ وزٹ دے اتے ہیں، سرائیکیں دی نوکری کریندے ہوئے، سرائیکیں دی خدمت کریندے ہوئے، مشہور قلعہ دلاور، روہی تھل دا ماݨ اتے مٹھا چولستان، اتھاں موجود اور اتھوں دے عوامی فنکار، مقامی فنکار، جتھاں جو سوہݨے سوہݨے اپݨے وردیں دے نال موجود ہن۔ اور کیمرہ مین جناب ہوراں کوں ݙکھلیندا پئے، پراݨی ریت استاد فقیرا بھگت دی ریت کوں برقرار رکھیندے ہوئے، پراݨی ریت کوں ٹریندے ہوئے، سڄݨیں دی خدمت دے وچ پیش کرینے۔ اور تساں سڄݨیں کوں ہمیشہ میں آہدا رہنداں کہ ساݙے چینل دے اتے ویسو، وزٹ کریسو، چینل کوں سبسکرائب کریسو اتے ٹلی کوں ٹݨکا لازمی ݙیسو۔ ٹلی او جیڑھی چاچے رحیم بھائی دا گھٹا پیندے، چاچے کریم بھائی دا کٹا پیندے اتے سوتر خدا بھائی دی بھوری منجھ پیندی ہے۔ جی، قلعے دلاور دی میزبانی سنبھلیندے ہوئے ساݙا ڈھڳ سارا محبتیں والا اور ساݙا مٹھا بھرا جناب ملک منیر برانا صاحب، انہیں دے اساں ڈھڳ سارے تھورائت اور ساݙے اڄ دے سنگت دی ٹولی دے نال جناب ہمیشہ ݙسینا میݙے محسن، میݙے قابل احترام جناب ملک ثقلین احمد لانگ صاحب۔ اور سڄݨیں کوں چلدے ہیں پروگرام والے پاسے، کیونکہ آہدے سو چاچا آصف ویلھا پیتی وینے، کیونکہ دبئی دے وچ کھڑن، اٹلی دے وچ کھڑن، امریکہ دے وچ کھڑن اور سرائیکی دی نوکری کریندے ہوئے، سرائیکی دی خدمت کریندے ہوئے سڄݨیں دی خدمت دے وچ ہمیشہ پروگرام روز نویں ون پونے پروگرام گھن کے سڄݨیں دی خدمت وچ حاضر تھیندے ہیں۔ اور ساݙے کول اڄ موجود جیڑھے جو سنگر، فوک سنگر وی آکھیا ونڄے، سرائیکی سنگر آکھیا ونڄے، اتے ساݙے وسیبی گلوکار وی آکھیا ونڄے، جناب سنگری دا ورتاوا ورتیندے پن سئیں اقبال مٹھو۔ امید کریساں تہاکوں چس آ ڳئی ہوسی اتے سنگر صاحب نے وݙی چس کیتی ہے اور سوہݨا ورتاوا ورتیندے پن۔ انہاں دے نال ساتھ ݙیندے ہوئے جناب چن وریام، ہائے چن یار چن ورگا، او نہیں، چن وریام، او وی سوہݨا ورتاوا ورتیندے پن اپݨی پوری ریت دے وچ۔ لیکن ڈھولک ماسٹر جناب مجنوں بھگت، کمال دیاں محبتاں سئیں، ڈھولک ماسٹر ٻیا وی محمد امجد، اتے ہک سوہݨی جہیں پیاری جہیں ریت کوں برقرار رکھیندے ہوئے نکڑے ہوندے ہاسے ٻال ٻلوڑے اتے ڳڑ دے روڑے۔ جی ہاں، تہاکوں سمجھ آ ڳئی ہوسی۔ میں تمام سنگر کوں گزارش کریساں تھوڑے جیہے اپݨا ساز بند کریسن، کیونکہ سڄݨ سݨدے ٻیٹھن اور جیڑھی اصل چیز سڄݨیں کوں ݙکھلیندے پئے ہیں، سڄݨیں کوں گھن کے ویندے پئے ہیں جناب عبدالمجید مچلا۔ اوݙے او چاچا کھل پئی۔ جی ہاں، جی ہاں، مچلا اے قوم نہیں، انہیں دا تخلص ہے، کیونکہ ہمیشہ مچلے رہ ویندے ہن۔ اتے ٹلی جیڑھی میں آہدا رہنا، ٹلی کوں ٹݨکا ݙیو۔ چاچا عبدالمجید ٹلیاں چئی ٻیٹھے، تساں وی میں ٹلی کوں کھڑکیسو، ٹلی دے کھڑکاوݨ دے ڈھڳ سارے فائدے ہن، ہک تاں گھر والی نال لڑائی کائنا تھیسی۔ اوݙے او چاچا کھلدے۔ جی ہاں، جی ہاں۔ ݙوجھی ڳالھ ہے کہ ہک نویں ویڈیو جیویں اڄ قلعے دلاور دی ہے، ایویں سئیں سڄݨیں کوں ہمیشہ نویں توں نویں ویڈیو ݙکھلیندے رہنے ہیں، نویں پیاری ویڈیو ݙکھیندے ہیں۔ ایندے بعد چنݨ پیر دا وی سڄݨیں کوں ویڈیو ضرور ݙکھلیسوں۔ تے ٹلی دے ڈھڳ سارے فائدے ہن، جیڑھا آخری فائدہ او ہے کہ جیڑھی ہک نویں ویڈیو بݨدی ہے تہاݙے موبائل تے تھیندی ہے ٹھک پک زڑپ، اوݙے چاچے دا بیلچہ ڈھہہ پئے۔ چاچا توں بیلچہ چا تے لالے اقبال کول سݨدے ہیں مشہور گیت، جیڑھا اتھوں دے مشہور گیت ہے، انہیں کول پچھدے ہیں۔ السلام علیکم۔ وعلیکم السلام سائیں۔ کیا حال ہن؟ ٹھیک۔ تکڑے ہو؟ دعائیں شکر ہے۔ ماشاءاللہ، قلعے تے رونق لئی ٻیٹھو، چساں چوائی ٻیٹھو۔ سائیں ݙیکھو، روہی دی ڳالھ ہے، خواجہ صاحب دی روہی ہے۔ ہاں ہاں۔ تاں اساں کوں اتھاں بڑا بڑا چین آندے روہی اچ۔ اچھا۔ کلہے ہوندے سے، اتھاں ڈھولے گانے گاندے ہیں۔ ہائے ہائے۔ چشتی دے سوہݨے مہان قلعے دلاور دے ٻہوں پیارے گلوکار جنہیں دا سوہݨا پیارا گیت مشہور ہے اور او ملوینے ہیں تہاکوں، او گیت وی سݨدوں انہیں کول اور انہیں کول پچھسوں بھئی کتنی عرصہ تھی ڳئے انہیں دے استاد، انہیں دا رہن سہن۔ اچھا لالا چن وریام، کیا حال ہن؟ ٹھیک، شکر اللہ دا سائیں۔ تکڑے ہی وے؟ دعائیں۔ اچھا، اے حال ݙیسو، تہاکوں ڈھڳ سارے سڄݨ دبئی دے وچ ݙیہدے پن، سعودی ݙیہدے پن، اٹلی وچ ݙیہدے پن، امریکہ دے وچ وی ݙیہدے پن، اور اے قلعہ دلاور ٻہوں پراݨی ریت ہے۔ جی۔ کافی عرصہ نکڑے جو ہوندے ہاسے، سݨدے ہاسے، کتنی عرصہ تھی ڳئے ایں سنگری دے نال، ایں گلوکاری دے نال ورتاوا ورتیندے ہوئے؟ سر، میکوں 35 سال ہو ڳئے۔ واہ جی واہ، 35 سال۔ سکھدے چوکھا ٹائم لڳا ہا؟ سر، میکوں سکھدے لڳے 15 سال۔ 15 سال۔ جی۔ مطلب ڈھڳ سارا ویلھا لڳ ڳئے۔ جی ہاں، اڄاݨ میݙا استاد میکوں سکھیندا پیا۔ اچھا، جناب ہوراں دے استاد محترم دا ناں؟ میݙے استاد دا ناں آݙو بھگت سینئر۔ آݙو بھڳت۔ فقیرے بھڳت دا وی استاد۔ واہ واہ۔ میں تے فقیرا بھڳت کٹھے سکھدے رہ ڳئے سے اساں اپݨے استاد کنے۔ مقصد ہے جماعتی بھرا ہیوے۔ جی، جماعتی۔ فقیرا بھڳت وی ہک سرائیکی دی وݙی عظیم ہستی، اور انہاں دے کلاس فیلو جیں کوں آکھیا ویندے، کٹھے پڑھدے ہن، کٹھے ٹردے ہن اتے کٹھے سکھدے ہن۔ اچھا، استاد صاحب دی تقریباً کتنا عرصہ انہیں دی رہنمائی رہ ڳئی ہے، کتنا عرصہ تک سکھیندے رہ ڳئے؟ سر، میکوں 15 سال سکھیندے رہ ڳئے سئیں۔ 15 سال کنے میں انہیں اجازت گھدی ہے۔ تے میں کلہا ہوں، میکوں ساہ ݙتے بھئی ہݨ بے شک توں اپݨے گانے آکھ سڳدیں۔ اچھا، سڄݨ ݙیہدے ٻیٹھن، بالکل اساں اکثر گلوکاریں کوں ݙیہدے ہیں میݙے سوہݨے بھراوو کہ جیڑھے اڳوں ہارمونیم رکھی ٻیٹھے ہوندن، جیں کوں پیٹی وی آکھیا ویندے، اور انگلی دے نال ورتاوا ورتیندے پئن، سوہݨا سوہݨا راڳ کڈھیندن، سوہݨا سوہݨا خواجہ غلام فرید رحمت اللہ علیہ دیاں کافیاں کڈھیندن۔ لیکن انہیں کول ہک نویں چیز میݙے واسطے تاں نویں ہے، او چاچا پریشان نہ تھی، میݙے واسطے نویں ہے کیونکہ میں ہک نویں چیز دے نال فقیرے بھڳت صاحب کوں ݙیہدے ہاسے، ویڈیو ٻہوں گھٹ انہیں دے ہوندے ہن، لیکن اینکوں کیا آکھیا ویندے؟ سر، ایکوں اساں تاں سݙیندے ہیں تنبورا، سرائیکی زبان دے وچ۔ تنبورا؟ جی، جی۔ اچھا۔ کئی کئی لوگ، اکثر لوگ ایکوں کنگ سݙیندن۔ کنگ، مقصد ہے اساں سرائیکی دی ڳالھ کریندے ٻیٹھوں، سرائیکی دے وچ اے تنبورا ہے۔ تنبورا۔ تنبورا کیڑھی شے نال بݨدے؟ سر، اے کدو ہے۔ کدو، او جیڑھا نانی بکھاں روٹی تے بھاڄی پکا ݙیندی ہے۔ جی، جی، جی۔ ٹھرا ٹھرا کدو دی ڳالھ سݨو سئیں۔ اچھا، کدو ہے۔ جی، اے اُتے چمڑا لڳا ہے سئیں۔ اے چمڑا کیہدا ہے؟ اے چمڑا سر ٻکرے دا ہے۔ ٻکرے دا، واہ جی واہ۔ اے لکڑی ہے۔ واہ۔ لکڑ اتھوں کائنی آندی، اے کشمور وچوں آندی ہے لکڑ۔ کشمور سندھ دا علاقہ۔ جی۔ کتنی ہک پیسے بھر کے اے مکمل تیار تھیندے؟ سر، اے مکمل ہݨ میں نواں ہی بݨا آیا، اے ایندے تے لڳ ڳئے 8000 روپیہ۔ 8000 روپیہ۔ جی، جی، 8000۔ اچھا، ایویں میکوں، میں ایویں دل تھی ونڄے گھنݨ ونڄاں تاں میکوں کتنے دا ݙیسن؟ سئیں ݙیکھو، 2 لکھ دا وی تنبورا ہے۔ اچھا۔ 3 لکھ دا ہی ہے۔ اچھا، ایں تنبورے دے نال، چن وریام صاحب، نال ہک نکڑی جئی چپڑی، چپڑی آہدے ہو نا اینکوں؟ جی، جی، چپڑی اسیں لکڑ دی ہے سئیں۔ اچھا، لکڑ دی ہے، ایندا وی ورتاوا بڑا پیارا ہوندے۔ تے اے لکڑ دی جیڑھی چپڑی ہے، اے جیلے ہتھ ہی کریندے وے تھکدے کوئی نہیں؟ سر، اے ہک تنبورے دا سہارا ہے۔ ہاں، ہاں، آسرا۔ آسرا ہے۔ مقصد ہے جیویں کندھ ڈھٹھی پئی ہوندے، پشتی ݙی ویندی ہے۔ پشتی ہے، بس اے او ہے وے۔ کمال سڄݨو، اے انٹرویو گھندے پئے ہاسے سئیں چن وریام دا، جیڑھے آہدے پن 15 سال اساں سکھدے ریہے ہیں اور 35 سال گائیکی، ڳاوݨ دے نال لڳن۔ وݙی خوش قسمتی ساݙی اے کہ فقیرے بھڳت دے کلاس فیلو ہن۔ سڄݨو، آؤ ملدے ہیں، ولا انہیں کول پچھدے ہیں کہ تہاݙا کوئی گیت، مشہور گیت جیڑھا سوشل میڈیا دے اُتے یا ٹی وی دے اُتے۔ اچھا، ٹی وی تے کݙیں پروگرام کیتے وے؟ جی۔ کیڑھی تے؟ اساں چینل تے، وسیب چینل تے پروگرام کیتے۔ واہ واہ۔ روہی چینل تے پروگرام کیتے۔ کمال سئیں، روہی چینل تے، وسیب چینل تے پروگرام کیتے نے۔ تہاݙا کوئی پروگرام دے وچ کوئی اچھا جیڑھا گانا ہٹ تھیا ہوئے، ہٹ اے کہ مطلب لوگیں سݨیا ہوئے، او کیڑھا گانا ہے؟ سر، او ہے آویں آویں ڈھولݨ آویں، روہی چولستان، ٹھرا ٹھرا۔ قلعہ ڈیراور شہر ساݙا، ݙیکھݨ آئے مہمان۔ ہائے ہائے، کیونکہ اساں وی اڄ انہیں دے مہمان ٻیٹھے ہیں، ملک منیر برانا صاحب وی ساݙے میزبان ہن اور انہیں دے وی مہمان ہیں، لیکن گیت جیڑھا اڄ دے پروگرام دا پہلا گیت، آویں آویں روہی آویں، قلعہ ڈھولݨ، روہی چولستان، بالکل مٹھا پاکستان اتے سوہݨے میݙے شہزادے، آؤ چلدے ہیں، کٹھے ٻہہ کے سݨدے ہیں اے اڄ دا گیت۔ جی۔ او آویں آویں ڈھولݨ آویں، او روہی چولستان، آویں آویں ڈھولݨ آویں، او روہی چولستان، قلعہ ڈیراور شہر ساݙا، کوٹ ڈیراور، قلعہ ڈیراور، اے قلعہ ڈیراور شہر ساݙا، ویکھݨ آئے مہمان، آویں آویں ڈھولݨ آویں، او روہی چولستان، آویں آویں ڈھولݨ آویں، ڈھولݨ آویں۔ لسی مکھݨ کھیر دبہڑوں، لسی مکھݨ کھیر دبہڑوں۔ او پیندے نوجوان، لسی مکھݨ کھیر دبہڑوں۔ ہے پیندے نوجوان، قلعہ ڈیراور شہر ساݙا، کوٹ ڈیراور۔ ہے قلعہ ڈیراور شہر ساݙا، ویکھݨ آئے مہمان، آویں آویں ڈھولݨ آویں۔ او روہی چولستان، آویں آویں ڈھولݨ آویں، ڈھولݨ آویں۔ سنگر پنوسی، کھمبیاں۔ ساݙا کوٹ ڈراور۔ اے قلعہ ڈراور شہر اے ساݙا، ویکھݨ آئے مہمان آویں، آویں ڈھولݨ آویں۔ او روہی چولستان آویں، آویں ڈھولݨ آویں، ڈھولݨ آویں۔ اے دوست تہاکوں دعوت ݙیندے، تھیوو یا مہمان، دوست تہاکوں دعوت ݙیندے۔ او تھیوو یا مہمان، قلعہ ڈراور شہر اے ساݙا کوٹ ڈراور۔ اے قلعہ ڈراور شہر اے ساݙا، ویکھݨ آئے مہمان۔ آویں، آویں ڈھولݨ آ، آویں، آویں ڈھولݨ آ، آویں، آویں ڈھولݨ آ، آویں، آویں ڈھولݨ آ، آویں، آویں ڈھولݨ آویں۔ اللہ۔ واہ واہ، واہ واہ تے واہ واہ۔ چس آ ڳئی سوہݨے سڄݨو، آویں آویں ڈھولݨ آویں، قلعہ ڈراور۔ اور میں وی سڄݨیں کوں پیغام ݙیندا پیاں، سنیہڑا ݙیندا پیاں کہ اتھوں دے لوگ با اخلاق اتے سوہݨے مٹھے من بھاوݨے سڄݨ۔ اپݨے نوکر، اپݨے میزبان کوں نکڑا جیہاں ݙیسو بریک، سڄݨیں کول گھندے ہیں وتھ، وتھ they بعد ول ملدے ہیں۔ جی سوہݨے سڄݨو، بریک they بعد تہاݙا میزبان ملک آصف لانگ ولا تہاݙی خدمت دے وچ ہک دفعہ حاضر۔ سوہݨے سڄݨو، کیا حال ہن؟ اڄ دی ویڈیو بڑی چسیلی اتے پیارا ورتاوا ورتیندا پئے اور سڄݨ وی خوش کھڑے ہوسن، کیونکہ دبئی، سعودی، اٹلی، امریکہ دے وچ جتنی مزدور سڄݨ کھڑن، کہیں بیلچے رکھ ݙتن، کہیں تغاریاں رکھ ݙتن تے کئی سر تے سلھاں چا کریں آہدن، اڄ چن وریام دا گیت سݨدے ٻیٹھے ہیں۔ لالا آصف قلعہ دلاور ڳیا ہویا اور سڄݨیں دی خدمت دے وچ اڄ دا پروگرام پیش کریندے پئے ہیں اور چلدے ہیں، خواجہ غلام فرید رحمت اللہ علیہ دے ہک ݙوہڑا سڄݨیں کوں سݨویندے ڄلوں کہ کل پتݨ تے یار اٹک پئے ہیں، سچ کوڑ جتی جئیں جئیں آکھے۔ کل پتݨ تے یار اٹک پئے ہیں، سچ کوڑ جتی جئیں جئیں آکھے۔ ہتھوں جیوں جیوں جھیڑ وڳڑدا ڳئے، توڑے ہتھ ٻدھ آن ملہیں آکھے۔ چھڑا پار ونڄݨ توں روکیم چا، میکوں آہدے ایں کیوں تئیں آکھے۔ یکی عنصر اوندے ذمے نئیں، کجھ ہوں آکھے، کجھ میں آکھے۔ اور سڄݨو، اے آکھسو کہ لالا آصف خواجہ غلام فرید دا ناں گھن کے آکھیس تے ݙوہڑا ٻئے شاعر دا۔ جی بالکل، خواجہ صاحب دے علاقے دے وچ ڳئے ودوں، خواجہ صاحب دی روہی دے وچ ڳئے ودوں، اور خواجہ صاحب کوں وی ذہن تے رکھݨا چاہیدا ہے۔ اور چلدے ہیں چن وریام کول، پچھدے ہیں کہ سڄݨیں واسطے ٻیا کیڑھا گیت چاتی ٻیٹھن، ٻیا کیڑھا گیت۔ میں تاں آہداں گیت ایہو جیہاں ہووے کہ شہر والے کوں دعوت ݙیندے پئے ہوون، جݙاں سرائیکی سڄݨ، دیہات دے سڄݨ، اتے اونکوں اپݨی پھوت پھات ہوندی ہے، لیکن سرائیکی کوں وی اپݨی پھوت پھات ہوندی ہے۔ کھمبیاں تھی ڳیاں، ݙیلھے تھی ڳئے، پیلھوں تھی ڳیاں، اتے جیڑھے شہری لوگ ہن، او اکثر ݙیہدے ہو راہندے ہو، خرماݨیاں کھاندے ودے ہوندن، سیب کھاندے ودے ہوندن۔ تے ولا دعوت وی ݙیندے ہیں کہ آؤ سوہݨا، ساݙے سرائیکی علاقے، ساݙی سرائیکی پٹی اتے ساݙے وسیب دے وچ لنگھ آؤ، تاں بڑا اکڑ تے ڳالھ کریندن۔ ہتھ جوڑ کے تیݙی منت کراں، پا ڳئڑ نہ عشق دا ڳل وچ، نوی سݨیا مجنوں چئے کاسے، سسی رل موئی یاد پنل وچ، تے جیڑھا منہ تے خون نظردا ہئی، سڑ ویسیا پل دو پل وچ، مقبول وانگوں پئی جیندیاں تئیں، ودی لکھسیں درد غزل وچ۔ چن وریام صاحب، کیا سݨویسو سڄݨیں کوں؟ سر، تہاکوں روہی دا کلام سݨیسوں۔ تساں اگر فرمیندے پئے ہاوے سئیں، روہی دے حوالے نال، اے کیویں جیویں دوستی لڳ ویندے شہر دے بندے نال، تے روہی دے آپس وچ دوستی جو لڳ ڳئی تاں او روہی دے بندہ اوکوں کیا آکھیندے؟ کیا آہدے سئیں؟ جو بھئی اساں روہی دے شہر وچ نہ رول جانیاں۔ واہ واہ۔ شہر وچ میکوں نہ رول۔ توں میݙے کنے روہی اچ آ ونڄ۔ ہائے ہائے۔ اساں ہوں حوالے نال تہاکوں اے روہی شہزاد روہیلے دا گیت ہے۔ اے اساں تہاݙے پیش کریندے پئے سئیں۔ کمال سئیں، شہزاد روہیلے دا گیت وی سݨسو اور چینل کوں سبسکرائب وی کریسو تے ٹلی کوں ٹݨکا وی لازمی ݙیسو۔ ہمیشہ سڄݨیں کوں آہدا رہناں سرائیکی ثقافت دے حوالے دے نال ملک آصف لانگ سرائیکی کلچر یوٹیوب چینل، ایندے اتے اے تہاکوں ویڈیو ݙیکھݨ کوں ملدی پئی۔ اور ٻیا ہک ساݙا سوہݨا نیوز، پیارا جیہا چینل آپ تک ٹی وی وسیب دی آواز۔ سڄݨو، تمام سڄݨیں کوں گزارش اور میں ڈھڳ سارا تھورائت، ساݙے کول ٻیٹھے ہوئے جناب، قلعہ دلاور دے سوہݨے ساݙے یوٹیوبر بھائی جناب، سرائیکی چھوکرا، چھوکرے دی ڳالھ تہاکوں پتہ تاں ہوسی۔ جی ہاں، انہیں دے وی تھورائت ہیں اور اوں چینل دے نال وی ضرور سپورٹ کریسو، چینل کوں سبسکرائب کریسو اتے سرائیکی چینل کوں ݙٹھا کرو۔ ڈھڳ سارا محنتاں کرینے ہیں، تقریباً سویرے وݙے ویلے جیلے ککڑ بانگ ݙتی، او جیلے دے ٹرے ہوئے تے 9 وڄے آ پُنے ہیں کھتڑی بنگلے دے اتے، جتھاں ساݙا محبتیں دا پیارا سڄݨ جناب ملک منیر برانا صاحب، انہیں ساکوں اڳوں توں ول گݙی تے چاتے تے پتہ نہیں وت کتنی سفر کیتے سے۔ آؤ چلدے ہیں، گانا وی سݨدے ہیں تے ڳالھیں بٹاں وی لیسوں جی۔ دے پنجارو، تیکوں جیپاں دے پنجارو، ٹیلی فون چھکدے، شہری کوٹ تے پوشاکاں پتلون چھکدے۔ ساکوں آیا نہ، او ساکوں آیا نہ شہر دا ماحول جانیاں، جے توں لڳی آندی بھاویں آوس کول جانیاں، جے توں لڳی آندی بھاویں آوس کول جانیاں۔ اساں روہی دے آں، اوئے اساں روہی دے آں، شہراں وچ نہ رول جانیاں، جے توں لڳی آندی بھاویں آوس کول جانیاں، جے توں لڳی آندی بھاویں آوس کول جانیاں۔ واہ واہ۔ تیکوں ایئر کنڈیشن پکھے، تیکوں ایئر کنڈیشن پکھے، او تیکوں ایئر کنڈیشن، تیکوں ایئر کنڈیشن پکھے، ٹھڈیاں چھاواں بھاندیاں۔ تیݙیاں مٹھیاں مٹھیاں ڳالھیں تے اداواں بھاندیاں۔ توں ہیں لکھاں، او توں ہیں لکھاں وچوں ہیرا انمول جانیاں۔ جے توں لڳی آندی بھاویں آوس کول جانیاں۔ جے توں لڳی آندی بھاویں آوس کول جانیاں۔ اساں روہی دے آں، اوئے اساں روہی دے آں، شہراں وچ نہ رول جانیاں۔ جے توں لڳی آندی بھاویں آوس کول جانیاں۔ شہزاد کیویں، او شہزاد کیویں، شہزاد کیویں روہی تے او واڑ چھوڑاں میں، کہ جھکڑ تے جھکیاں دی او واڑ چھوڑاں میں۔ اے بھٹو ٹٻیاں، اوئے اے بھٹو ٹٻیاں ریکھاں، اے بھٹو ٹٻیاں ریکھاں، مگراں جھول جانیاں۔ جے توں لڳی آندی بھاویں آوس کول جانیاں، جے توں لڳی آندی بھاویں آوس کول جانیاں۔ جے توں روہی دے آں، اوئے تاں روہی دے آں، شہراں وچ نہ رول جانیاں۔ جے توں لڳی آندی بھاویں آوس کول جانیاں، جے توں لڳی آندی بھاویں آوس کول جانیاں۔ جی ہاں، جے توں لڳیاں نبھاویں آوس کول جانیاں۔ تے ایویں قطعہ میکوں یاد آ ڳئے کہ جناب ملک منیر برانا صاحب، تہاݙی نذر کہ یار دا یار سہارا لڳدے، جڳ بن یار اندھارا لڳدے، پیار تاں منیر ہک نال ہوندا ہے، ٹٻر سارا پیارا لڳدے۔ سڄݨو کول گھنساں اتھاں نکا جیہاں بریک، بریک دے بعد ول ملدے ہیں۔ مہمان سئیں ملک ثقلین لانگ صاحب اور انہاں دے نال ملک محمد آصف صاحب سئیں، انہاں دا یوٹیوب چینل ہے آصف لانگ سرائیکی کلچر، تاں ضرور اوکوں سبسکرائب کریسو۔ اڄ اساں انہاں دے چینل تے ٻہہ کے تہاکوں گزارش کریندے پئے ہیں۔ تاں دوستو، ویڈیو تے کمنٹس کر کے ݙسیسو کہ ساݙی محنت اور ساݙا اے سٹرگل تہاکوں کیویں لڳدی پئی ہے۔ تاں تمام دوستاں دا شکریہ۔ روہی دے وچ رونق ول آئی، راوا تھی ڳئے ساوا، آ میݙا پردیسی چھیڑو، ہݨ تاں مال ولاوا۔ اے پردیسی بھراواں دی نذر۔ اور مٹھو وریام ساݙے چولستان دے مایہ ناز عوامی گلوکار ہن اور ٻہوں انہاں کوں سݨیا ویندے اور ٻہوں پسند کیتا ویندے۔ تاں ایہا روہی یار ملاوڑی ہے، شالا راہوے ہر دم ساوڑی ہے، ونڄ پیسوں لسی گاوڑی ہے، گھن اپݨے سوہݨے سئیں وکنوں۔ تاں آؤ تہاکوں دوستو، میں اپݨا پسندیدہ اے تہاکوں کلام سݨوینے ہیں۔ جی سئیں۔ دل منگ پووی تاں لنگھ آویں۔ واہ واہ۔ میݙے گھر دا سوکھا راہ ہے۔ ہم واسی ݙکھ دے صوبے دا، ضلع غم تحصیل جفا ہے۔ چند میل فراق دی موضع وچ، اڳوں ہنجواں دا دریا ہے۔ جیلے شاکر پارلی مݨ ٹپسیں، اڳوں سامݨے ساݙی جاہ اے۔ واہ واہ، واہ واہ، جیو۔ اساں شوق دے پنجرے بھن چھوڑے۔ جیو۔ اساں فصلی بٹیرے نی رکھݨے۔ اساں واسی ٻیٹ جنگل دے ہیں، اساں شہر اچ دیرے نہیں رکھݨے۔ جتھاں پیار دے کل گستاخ ہوون۔ جیو۔ اتھاں پیار they array نی رکھݨے۔ واہ واہ۔ توڑے شاکر رقبہ سنڄ رکھسوں، بے ایمان مزیرے نہیں رکھݨے۔ سر، جذباتی کافی ہے شاکر شجاع آبادی دی۔ کیوں جو اساں کوں اکثر اٹھی ݙیکھیندے رہندے ہیں، کیوں جذباتی جو ہے، ٻیٹھے ہیں اساں کوں جوش۔ روہی دے وچ رونق والا ہی سݨا ݙے، ول او کافی آخری سݨسوں۔ روہی دے وچ رونق ولئی، راوا تھی ڳئی ساوا۔ آ میݙا پردیسی جیڑو ہݨ تاں مال ولاوا۔ آ میݙا پردیسی جیڑو ہݨ تاں مال ولاوا۔ روہی دے وچ رونق ولئی، راوا تھی ڳئی ساوا۔ او میݙا پردیسی جیڑو ہݨ تاں مال ولاوا۔ آ میݙا پردیسی جیڑو ہݨ تاں مال ولاوا۔ کر کجھ جیݙے آ جایوسن، گھر جو منہ کر ٻہہ جایوسن۔ گھر دی تانگھ اچ ہوسن گابے، گھر دی تانگھ اچ ہوسن گابے، گابے یار ہٹاوا۔ آ میݙا پردیسی جیڑو ہݨ تاں مال ولاوا۔ آ میݙا پردیسی جیڑو ہݨ تاں مال ولاوا۔ خالی پاݨی یاد کریندن، رو رو کے فریاد کریندن۔ وسݨ کیتے، وسݨ کیتے ساری لوگن، وسݨ کیتے ساری لوگن، ٻاہروں مݙیاں چاوا۔ آ میݙا پردیسی جیڑو ہݨ تاں مال ولاوا۔ روہی دے وچ رونق ولئی، راوا تھی ڳئی ساوا۔ آ میݙا پردیسی جیڑو ہݨ تاں مال ولاوا۔ آ میݙا پردیسی جیڑو ہݨ تاں مال ولاوا۔ رکھیا مستری گھر دی دا چاسوں، اپݨا گھر ہے گھر تاں شاکر، شاکر اللہ بھلا کری۔ شاکر اللہ بھلا کری، میݙی آس پڄاوا۔ آ میݙا پردیسی جیڑو ہݨ تاں مال ولاوا۔ تیݙے نیناں دا دل، تیݙے نیناں دا دل ہے دل سانولا وو، تیݙے آہا۔ کمال محبتاں سئیں، کمال محبتاں۔ صاحب سرائیکی چھوکرا، انہاں the channel ہے، ضرور سبسکرائب کریسو۔ تہاݙیاں محبتاں دی ضرورت ہے۔ 45 ڈگری سینٹی گریڈ تے تہاݙے دوستاں واسطے اڄ دی ویڈیو بݨیندے پئے ہیں۔ تاں امید کریندے ہیں کہ تہاکوں اڄ دے ساݙی اے ویڈیو اور اڄ دی ساݙے اے گلوکار اور عوامی فوک گلوکار پسند آئے ہوسن۔ تاں ساکوں ہݨ تھوڑا جیہا ݙیسو بریک۔ میں دوبارہ آصف لانگ صاحب کوں گزارش کریساں کہ آپدے فرائض سر انجام ݙیسن، تاں آپدی سیٹ سنبھلیسن سئیں۔ جی، بریک دے بعد تہاݙا میزبان ملک آصف لانگ ول تہاݙی خدمت دے وچ حاضر۔ سوہݨے سڄݨو، میں ڈھڳ سارا تھورائت، ٻہوں سارا مشکور ساݙے اڄ دے میزبان جنہیں ہک سوہݨی جئی، مٹھی جئی، پیاری جئی آواز سݨی ہے جناب ملک منیر صاحب برانا صاحب، اللہ تہاکوں سلامت رکھے، اللہ سئیں مزید تہاݙی آواز دے وچ برکتاں پاوے۔ اور جناب ہوراں دے ڈھڳ سارے تھورائت اور تمام ویور دے ڈھڳ سارے تھورائت ہیں۔ اور کیونکہ استاد وریام، چن وریام دا حکم ہے کہ ٻیٹھی ہوئی چس بیٹھک دی نہ پئی آندی ہے، اور ایویں انہیں دا آکھیا منیندے ہوئے انہیں دے جذبات کوں ݙیکھسوں، انہیں دے پروگرام کوں ݙیکھسوں، انہیں دی جھمر ݙیکھسوں۔ سڄݨیں کوں گزارش کہ ہمیشہ جیڑھا میں ہر ویلے کریندا رہ وینداں، چینل کوں لازمی سبسکرائب کریسو اتے کے بی چولستانی چینل ساݙا جناب ملک منیر برانے صاحب دا، اوندے نال وی محبتیں دی راند کوں برقرار رکھیسو۔ اتے سرائیکی چھوکرا ݙیہدے پیو، او جوان جیڑھا کھڑے ٹوپی والا جوان، ٻہوں ساری ڈھڳ ساری خدمت کریندا پئے سرائیکی چھوکرا۔ میکوں ایندے چینل دا ناں وݙے زور دا پیارا لڳدے۔ اللہ اینکوں کامیاب کرے۔ اللہ کرے جتنی میݙے ویور ٻیٹھے ہو، میݙی آواز سݨدے پیو، تمام سڄݨیں کوں ایویں ہتھ جوڑ کے تیݙی منت کراں۔ ہاں، ایں چینل کوں سبسکرائب کریسو تے ٹلی کوں ٹݨکا وی ݙیسو۔ ٹلی اوہا جیڑھی چاچے رحیم بھائی دا گھٹا پیندے، سوتر خدا بھائی دی بھوری منجھ پیندی۔ اور چلدے ہیں چن وریام، سوہݨا مٹھا من بھاوݨا سڄݨ، مزہ آ ڳئے، چس آ ڳئی ہے۔ یقین منو کہ جتنی ہک تھکیلا آئی نا، تھکیلا ایں ٹائم لہہ ڳئے۔ ملک ثقلین صاحب، ایویں نا؟ بالکل، بالکل سئیں۔ کیونکہ گیت ایہو جیہے ہن، روہی دے ڳالھیں ہن۔ تھکیڑے سئیں بالکل لہا ݙتے نے سئیں۔ تھکیڑے لہا ݙتے نے، اے نہیں کہ تیل نہ چئی ودے ہن، مالش نہیں نے ساݙی کیتی، لیکن انہیں دیاں محبتاں ہن۔ ہݨ ساݙے سڄݨیں کوں اتے ساݙے پیارے لسنر کوں کیا سݨویسو؟ سئیں، روہی دے حوالے نال ہک کوٹ ݙیراور شہر ہے ساݙا، روہی اچ گھر ٻار ہے ساݙا۔ واہ جی واہ، اپݨا علاقہ ݙسیندے پن، کوٹ ݙیراور شہر ہے ساݙا۔ اور ساݙے نال جناب ملک عمران درزی کھوکھر صاحب ݙیہدے پئے، انہاں دی اے فرمائش، کوٹ ݙیراور شہر ہے ساݙا۔ آؤ چلدے ہیں رل کے اڄ دے پروگرام دا آخری گیت سݨدے ہیں اور اوندے بعد بھراویں کول ول گھنسوں اجازتاں جی۔ کوٹ ݙیراور شہر اساݙا۔ صدقے۔ روہی وچ گھر ٻار اساݙا۔ ہاں۔ آ بھورا لاہ پوا۔ اساں لوک سرائیکی، ساݙی جھوک سرائیکی۔ ہاں۔ اوئے اساں لوک سرائیکی، ساݙی جھوک سرائیکی۔ یا! ٻار ساݙا۔ درد سچا ہے کیا؟ اساں لوک اساں لوک سرائیکی، ساݙی جھوک سرائیکی۔ کمال دا پروگرام، اور امید کریساں سڄݨیں کوں اڄ دا پروگرام، اڄ دی ویڈیو ٻہوں سوہݨی لڳی ہوسی۔ اور ویندے واری سڄݨیں کول ولا ہک دفعہ ریکویسٹ کہ اڄ کل جتھاں اساں موجود قلعہ ڈیراور، اور بیک سائیڈ تے کیمرہ مین تہاکوں ݙکھلیندا پئے، سوہݨا سوہݨا عمارتاں پراݨے ویلھے دے، اے قلعہ ڈیراور دا ناں سݨدے ہاسے۔ سڄݨو، اتھاں کن چار یوٹیوبر، ہاں، ڳالھ اتھائیں آ ڳئی ہے۔ چار یوٹیوبر کٹھے ہیں اور چار چینل دے اتے اے ویڈیو تساں ݙیکھسو۔ جناب کے بی چولستانی اور سرائیکی چھوکرا، ملک آصف لانگ سرائیکی کلچر اتے آپ تک نیوز ٹی وی وسیب دی آواز۔ سڄݨو، ایں چینل کوں سبھے کوں سبسکرائب کریسو تے ٹلی کوں لازمی ٹݨ کریسو۔ لیکن ویندے واری میں بے حد مشکور سئیں جناب چن وریام دا۔ سوہݨے سڄݨو، بڑی مہربانی، اتھاں لنگھ آئے ہیں، ساݙا دل خوش تھئے۔ جناب ہوراں سوہݨے ورتاوا ورتا ہے۔ اور میرا خیال ہے آخری ویندے واری خواجہ غلام فرید رحمت اللہ علیہ دی کافی وی انہیں کول سݨدے ہیں اور کافی دے نال وی اجازتاں گھنسوں۔ اور استاد چن وریام صاحب، ہک خواجے صاحب دی کافی آوݨ ݙیو۔ واہ واہ۔ ویندے واری ہک خواجے صاحب دی کافی، اور کافی دے بعد ہی ول سڄݨیں کول گھنسوں اجازتاں۔ چینل کوں سبسکرائب کریسو تے ٹلی کوں لازمی ٹݨکا ݙیسو۔ واہ جی واہ۔ ہاں سئیں، استاد دا سندر تھوڑا جیہاں تھی ڳئے ڈھلا۔ ہاں، کاکا توں کھل نہ ٻیٹھا، میں تیکوں ہک ݙوہڑا سݨویندا پیاں شاکر شجاع آبادی دا کہ بے دید سڄݨ دی یاری توں۔ سرائیکی چھوکرا صاحب، خاص کر تہاݙی نظر اور جتنی تہاݙے لسنر ٻیٹھے ہن، انہیں تمام دی نظر کہ بے دید سڄݨ دی یاری توں ایویں سنڄ ہووے تاں ٹھیک اے، بے دید کݙاہیں ݙکھ سکھ وچ نہ تھیسیا مول شریک اے۔ اوئے منگو وعدہ ملݨ دا بھل چک کے، نت ݙیسیا غلط طریق اے۔ اوئے کتا پال کے شاکر کھیر پلا، بے دید کنوں تاں ٹھیک اے۔ اور ٻئے ساݙا یوٹیوبر بھائی کھڑے، میں ایں پاسے رخ کریساں جناب کے بی چولستانی صاحب، تہاݙی نظر ہک ݙوہڑا شاکر شجاع آبادی دا کہ بے وزنے ہیں تیݙی مرضی ہے، ساکوں سیر اچ پا بھاویں پا وچ پا۔ بے وزنے ہیں تیݙی مرضی ہے، ساکوں سیر اچ پا بھاویں پا وچ پا، تے پا کہیں دشمن دی فوت کیتے، یا جھمر دے کہیں پھیر اچ پا۔ پا رات دی چٹی چاندݨی وچ، یا رات دے سخت اندھیر اچ پا، راہ رلدے شاکر کنگݨ ہیں، ساکوں ہتھ وچ پا بھاویں پیر اچ پا۔ تے ملک ثقلین صاحب، تہاݙی نظر کہ متاں کہیں صورت وچ مل پووے، ایہو خیال جو آئے ودے پندے ہیں۔ متاں کہیں صورت وچ مل پووے، ایہو خیال جو آئے ودے پندے ہیں۔ کدی ایں در تے، کدی اوں در تے، ہر در کھڑکائے ودے پندے ہیں۔ تے کہیں خیر چا پئی کشکول اندر، کہیں جھݨک الائے ودے پندے ہیں۔ دل نور پنݨ کوئی پیشہ نہیں، تیݙے عشق پنائے ودے پندے ہیں۔ اور ساݙے علاقے دے سوہݨے شاعر جناب شمس الدین شمسو صاحب، کیونکہ میں ایں ڳالھوں پروگرام کوں ودھارے والے پاسے گھدی وینداں کہ اوݙوں سندر تیار تھیندے پن کہ میں بھولا بھولا نہ ہامی، میکوں بھولا بھولا تئیں کیتے۔ میں بھولا بھولا نہ ہامی، میکوں بھولا بھولا تئیں کیتے۔ میں ککھ توں ہولا نہ ہامی، وت ککھ توں ہولا تئیں کیتے۔ تے اے ٹھیک اے صحت مخالف ہے، ٻیا سارا رولا تئیں کیتے۔ لئی شمسو بھا ہئی غیراں نے، ہاں ساڑ تے کولا تئیں کیتے۔ آؤ چلدے ہیں خواجہ صاحب دی کافی، اڄ دے پروگرام دا آخری، خواجہ غلام فرید رحمت اللہ علیہ صاحب دی کافی جی۔ سئیں، خواجہ صاحب دا کلام۔ واہ جی واہ۔ پہلے سب توں ݙوہڑا مریسوں ہک۔ ہاں ہاں، آوݨ ݙیو سئیں۔ ول خواجہ صاحب دا کلام پڑھسوں۔ ہاں ہاں۔ تے ول نعرہ مریسوں۔ واہ جی واہ، واہ جی واہ، واہ جی واہ، کیا بات ہے۔ اللہ۔ کیا بات ہے۔ من بھاندی تیݙی روہی تے۔ جیو۔ روح رل ڳئے رول فقیریں دا۔ واہ واہ۔ ساہ سودھے سرت سنبھال اچ ہن، مل پوسی ڈھول فقیریں دا۔ کیا بات ہے۔ ہن ترٹیاں ٹھکریاں کاسے دیاں، ونا گودڑ پھول فقیریں دا۔ تیݙے قدمیں منصب جاہ گھنسوں، ایہو لکھ رکھ ٻول فقیریں دا۔ واہ واہ، واہ واہ، واہ واہ، کیا بات ہے۔ تیݙے ہجر دا ایجھا سایہ پئے، او سنڄ روہی ساری تھی ڳئی ہے۔ ہائے ہائے، ہائے ہائے۔ سب ٻوٹے لاݨے سک ڳئے ہن، تیݙی مونجھ بیماری تھی ڳئی ہے۔ واہ واہ، واہ واہ۔ ہݨ طائر پکھی چونکدے نی، چپ ہر جا طاری تھی ڳئی ہے۔ واہ واہ۔ جیڑھی تیݙی تانگھ اچ جیندی ہئی، او فوت وچاری تھی ڳئی ہے۔ اساں صحبت دے مست قلندر ہوں، کدی مسجد ہوں، کدی مندر، کدی مسجد ہوں، کدی مندر ہوں، کدی مسجد ہوں، کدی مندر ہوں۔ واہ جی واہ۔ کدی مسجد ہوں، کدی مندر ہوں، کدی مسجد ہوں، کدی مندر ہوں۔ کدی مسجد ہوں، کدی مندر ہوں، اساں صحبت دے مست قلندر ہوں، کدی مسجد ہوں، کدی مندر۔ اساں صوفی مست قلندر ہوں، کدی مسجد ہوں، کدی مندر۔ واہ جی واہ، واہ جی واہ۔ کدی چور بݨوں، کدی یار بݨوں، کدی توبہ استغفار بݨوں۔ کدی چور بݨوں، کدی یار بݨوں، کدی توبہ استغفار بݨوں۔ کدی زاہد عبادت کار بݨوں، کدی زاہد عبادت کار بݨوں۔ کدی وقت وجوڑے اندر ہوں۔ اساں صحبت مست قلندر ہوں، کدی مسجد ہوں، کدی کدی چور بݨوں، کدی یار بݨوں، کدی توبہ استغفار بݨوں۔ کدی چور بݨوں، کدی یار بݨوں، کدی توبہ استغفار بݨوں۔ کدی زاہد عبادت کار بݨوں، کدی زاہد عبادت کار بݨوں۔ کدی زاہد عبادت کار بݨوں، کدی وقت وجوڑے اندر ہوں۔ اساں صحبت مست قلندر ہوں۔ کدی مسجد ہوں، کدی مندر ہوں۔ کدی مسجد ہوں، کدی مندر ہوں۔ اساں صحبت مست قلندر ہوں۔ کدی مسجد ہوں، کدی مندر ہوں۔ اساں صوفی مست قلندر ہوں۔ کدی مسجد ہوں، کدی مندر ہوں۔ ہائے ہائے ہائے، میکوں وی چس آ ڳئی اور میݙے لسنر، میݙے ویور اتے میݙے سبھے سڄݨ، امید کریساں اڄ دا پروگرام تہاکوں اچھا لڳا ہوسی۔ اپݨے میزبان، اپݨے نوکر، اپݨے خادم کوں ݙیسو اجازتاں۔ ویندے واری سڄݨیں کوں ہک دفعہ ول پروگرام دا اڄ دا جیڑھا حوالہ ہے، او ݙسیندا ڄلاں۔ قلعہ ڈیراور اپݨے علاقے کوں ڈھڳ سارا سفر کر کے ہاں ہسیا کھڑے، تریہہ لڳی کھڑی ہے، لیکن ملک منیر صاحب نے ایہو جہیں کوئی کمی کوئی نہیں چھوڑی۔ سڄݨو، ویسو یوٹیوب دے اتے لکھسو ملک آصف لانگ سرائیکی کلچر۔ جی ہاں، تہاݙے اپݨے بھرا دی نکڑی جہیں تصویر گندی کوجھی۔ ہاں چاچا کھل نہ، چینل کوں مل۔ جی ہاں، چینل کوں سبسکرائب کریسو تے نال کھڑی ہوسی ٹلی۔ ٹلی او ہمیشہ ݙسیندا رہنا۔ چاچا رحیم بھائی دا گھٹا پیندے، چاچے کریم بخش دا کٹا پیندے، سوتر خدا بخش دی بھوری منجھ پیندی ہے، اتے چاچے اللہ ݙیوائے دا گدرا ݙاند پیندے۔ اپݨے میزبان، اپݨے نوکر کوں اجازت ݙیسو تے ویندے واری ولا ہک دفعہ مریندے ہیں نعرہ رل کے، پاکستان! سرائیکستان! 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 اتے سارے میرے سڄݨ زندہ باد۔